آزمانک مولا مدد، غنی پرواز۔ ترسناکیں بلاہے ءَ ہند ءِ سرا ارش کتگ ات ءُ آپ، پسل ءُ نیوگانی ہوریا بازیں وسیلہ یے دست گپتگ ات ءُ نوں جہدے ہمیش ات کہ ہند ءِ کوہنیں مردماں چودا بگلینیت ءُ اود ءِ پش کپتگیں وسیلہاں دست بگیت۔ بدبہتی ءَ آ ہند مولا مدد نامیں راجے ئیگ ات کہ آئی ءِ تومن وت ماں وتا جیگ ماں جیگ ءُ پشک ءُ پشک دری ءَ گیڑ اتنت۔ چونائی ءَ اودا مولا مدد ءِ گیشتر تومن آباد اتنت، بلے مستریں تومن میری، امیری، شاہی، بادشاہی، بنجاہی ءُ ہرجاہی اتنت۔ بلاہ ءَ توار پر جت ءُ مولا مدد ءِ اودا نندوکیں دراہیں تومن بیہار داتنت۔ پہ ہانوادہی ہندا یلہ بدیت ءُ دگہ نیمگے برویت۔ اگاں ناں شمارا پہ زور جنگ ءُ گلینگ بیت یا کشگ ءُ گار کنگ بیت۔ آہاں پہ وشی تچگ ہیب کت۔ پمیشکا ہر تومن ءَ جتا جتا وتی زور چکاست ءُ گوں بلاہ ءَ جنگ کت، بلے پروشی وارت۔ نوں لہتے کواسانی سلاہ ہمیش ات کہ دراہیں تومن یک ءُ تپاک بہ بنت ءُ پہ ہوری گوں بلاہ ءَ جنگ بہ کننت۔ ءُ اگاں آ چوش بہ کننت تہ ہچ شک نیست کہ زوتاں زوت بلاہ ءَ چہ وتی ہند ءَ گلیننت۔ بلے مولا مدد ءِ اے تومناں کہ پہ ناسرپدی ءُ ناتپاکی نام در آورتگ ات، چرے ہبر ءَ کن ءُ کان کت۔ پر آہاں دنیا ءِ دگہ ہچ کار گران نہ ات، بلے تپاکی ءُ ہوارکاری نہ بوتگیں ہبر اتنت۔ لہتے کواساں شور کت ءُ گوں مستریں تومنانی سروکاں گند ءُ نند کت ءُ گوشت کہ آ وت ماں وتا یک ءُ تپاک بہ بنت ءُ پہ ہوری وتی ہند ءُ جند ءِ رکینگ ءِ جہدا بہ کننت، اگاں ناں آ دراہ جنگ ءُ گار کنگ بنت۔ دراہیں تومنانی سروکاں تپاکی ءُ ہوریں جہد ءِ ارزشت منت، بلے ہر تومن ءِ سروک ءِ گوشگ ہمیش ات کہ آ آدگہ تومنانی سروک پمن بیاہنت ءُ منی مستری ءُ سروکی ءَ بہ مننت، گڑا من تپاکی ءُ ہوریں جہد ءَ تیار باں۔ ہمے جاوراں بلاہ ءَ پدا توار پر جت ءُ آ بیہار داتنت۔ مولا مدتاں، ما شمارا دریا ءُ جنگل ءِ دوئیں نیمگاں گٹ کتگ۔ اگاں شمارا وتی جان دوستیں، گڑا شما چہ کوہ ءُ ڈن ءِ راہاں در بیایت ءُ چدا برویت۔ اگاں ناں، شمئے آسر شر نہ بیت۔ چیزے کستریں تومنانی مردم چہ کوہ ءُ ڈن ءِ راہاں در اتک ءُ چودا شتنت، بلے مستریں تومن چودا نہ شتنت، چی کہ آہاں اے ہبر پہ وتا شر نہ زانت کہ یکے آہاں بے دل بوت۔ پمیشکا آہاں بس پہ جتا جتائی ہمے یکیں پسہ دات کہ ما شیردل ءِ ہوبادگ ایں، میردل ءِ شرپ ایں، تچگ ءُ روگ پہ ما ہیب ایں۔ چیزے مدت ءِ انتظار ءَ پد بلاہ ءَ یک رندے پدا مولا مدد بیہار دات۔ مولا مدتاں، نوں ما شمارا چہ ڈن ءِ راہ ءَ ہم گٹ کتگ۔ پہ شما بس کوہ ءِ راہ پش کپتگ۔ شرتر ہمیش انت کہ چمے کوہ ءِ راہ ءَ در بیایت ءُ دگہ نیمگے ءَ برویت۔ اگاں ناں، گڑا وتی گڈی آسر ءِ ذمہ وار شما وت ات۔ مولا مدت ءَ ہم پدا جتا جتا ءَ وتی ہما اولی پسہ دات۔ ما شیردل ءِ اوبادگ ایں، میردل ءِ شرپ ایں، تچگی مردم نہ ایں۔ مولا مدتاں وتی پسہ و دات، بلے لہتیں مولا مدت ءُ بے مولا مدتیں کواساں وتی گڈی جہد ءِ سوڑگ کت۔ گوں دراہیں مستریں تومنانی سروکاں گند ءُ نند کت ءُ گوں آہاں دزبندی کت۔ واجہاں، شمارا بید ءِ تپاکی ءُ ہوری ءَ دگہ ہچ در نیست۔ دژمن ءَ شمارا سئے نیمگ ءَ گپتگ ءُ بس گڈی کوہ ءِ راہ پش کپتگ۔ شرتر و ہمیش انت کہ یک ءُ تپاک بہ بئے ءُ پہ ہوری دژمن ءِ دیما بدار ات ءُ اگاں اے ڈول انگت کت نہ کن ات، گڑا آ دگہ کستریں تومنانی ڈولا شما ہم چدا در بیایت ءُ کوہ ءِ راہ ءَ دگہ نیمگے برویت۔ و اگاں شما چوش ہم نہ کنیت، گڑا الما جنگ و گار کنگ بیت۔ بلے آہاں پدا جتا جتا یکی و تپاکی، ہورکاری و تچگ و روگ ءِ بابت ءَ ہما پیسری پسہ دات۔ چریشی ءَ پد بلا سک ہژم گپت۔ پیسرا گڈی کوہ ءِ راہی بند کت و پدا سجہیں ہند ءِ سرا انچو ارش کت کہ مولا مدد گار و گمسار بوتنت و اگاں پش کپتنت، گڑا بس کد ءِ تومے و ہم ترسناکیں بلا ءِ شہشنابیں لاپا۔ تربت، 18 جون 2008۔ سرشپ ءِ مرگ، غنی پرواز ءِ آزمانکانی کتاب، چاپ 2010، شنگکار بلوچستان اکیڈمی، تربت۔ History maker Balochi.